تو اشا مور دي بيابي اسكوتو نتي زبدي فوي يا بتا سي وات بوتينو السلام علیکم میڈم وعلیکم السلام سر ضرورت ہے میڈم یور فون کال از شپ اوکے تھینک یو ہیلو السلام علیکم رضیہ خبر ہے کو ہاں رضیہ بولے زدا خزو تانہ کی اما او مائی گاڈ دفلنا د پرونا تا ما تا ولی اتلانو کولا ما وی چی اغا براشی اب ما تا چی خلق وی چی ستا پلار دے بلا اغا پسے کا تالا پرون پکارو جی مالے خبر را کڑے وی چی گڑ کا پیرا باندے کئی جی بنا را باندے وخی و شکی را باندے کئی کنا نو اغلا پکار دا دی چی مالا زمانت لدل تراشی تا بیا سے چل کڑے دے دیو سڑی نمی جیب وحلو نو پا موقع باندے اسپیکٹر یاسر اونی والا یا سر چرتا دے بس نور نہ پوئے گم خود زمانت غم رالا کوا دل تا سوک تے انچارج انسپیکٹر نیلم بیگم ہاں اس انسپیکٹر نیلم خبر گم تا سو سوک انسپیکٹر او نیلم ماشاءاللہ ڈیرا لا بھائی ڈیرا لا ہاں شہباز خان سنگا لے سر درہ تو ہے میڈم چے پر زیبان خطا سو ایف آئی آر نے دیکھٹ کرے پھر حال پس لکل نشتا خو تے یاسر کیس تے نو بس پلیز ما پور انتظارو کیس دائی در زم یو آر ویلکم سر تا سراشی اتو دکتا کینا چلو را تو ٹیکسی کو دن نا آدم چیزو روپے رہتا ہوئے تو ہوا ہے نا مجھے ٹیکسی ڈرے ہو رہے نا دے چلو نا دا گاڑی زمانی زبی مزدوری کم تا خود دو انصاب دارا پاکلا سو چی روانی گلو زخم مطلب سم خبر ہوتا اے رو را سر ویل مخو گوا زمان تو رو مرگو رو پش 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 رو بے کری تو دا دنا بھی گاڑی اور نا ایلو بکیرا ولیو یاریا پیٹرول گران دی پش پش آوارا نکی کڑی اسکولی سالی تو دا گاڑی نو پڑی سچی دو زتا کر کم غواز خانا تر اصلی ستا فون بده کڑے رہ کنا فون ہوتا تا ستا خمڑا مخ مخ یو شا شا نا دارا تو ہے چی آخر ما کڑی سی دی گورا تو دوست کم او پلیس والا زیادی اخو غواز خانا غواز خانا آخر دا خورا تو ہوا یا کنا چی ما سچل کڑے رہ شرمی دلیا نا خو نا تا چی دار زیرا وستا متازل لی دم خود عقل نظر دی کم شو او آئی ایم ساری ٹو سے یہ تو خود ہمارا خیال نو او غواز خانہ سو کم ما دا غ مردارا سو سو ظلم نکڑی دا تالی مفتجی نے تا کاتے مکہ وا مکہ وا وہ نہیں مدل اسے سے چل کری سے نہیں دکڑی دا نواز سے دا جب نے پرس وحلو ما ایلے پا موقع را گیرا کا زمان دا نواز سے بنا بینک منیجر آو امہ کا نواز سے کلاس فیلو دے زمان خبس تو زدہ خبری پریدا ترازا ما سر دے دے لیڈیز پولیس سٹیشن اپ دن دا سکے یار آغا لیڈی انسپیکٹر ہوئی چی یاسر سے بزان سرنی را ہستے نزر رضیہ نہ پریدا ترازا ما سر یار سو کم بھائی آسان یار بے گرمے زبس زنو زجی پاس شاہ بھائی آمیزا سیب خیال کے وخا
هم د خیر ته څوک راشي د خان راځي. برابر برادری ما کار وکړو سیواله پوشا. یو بل ملک